نجم بريباري ان اونتروتيان جو بو بريباري كنجلس كنشوف شنو هما لي كومبيتونس اللي خاصهم يكونوا عندي كندير بريفيو ريال على لي كومبيتونس بريفيو اللي خاصهم يكونوا فاز دو بوست ها انا شنو عندي جو بو فير ان رابروشمون شنو ناقصني سو كون فافير اوجوردي تو سامبلومون سي نو زالون travailler par une conception intelligente et professionnelle surtout pour rédiger un CV qui nous représente comme Zakaria l'a dit sur la messagerie. كي كنفهم المشاعر ديالي وكنفهم المشاعر ديال الاخر كنتعامل بحكمه اكثر وكناخذ القرار الصائب. Comment vous voulez vendre? On est en train de vendre notre savoir, être et savoir faire. Le SMART, l'acronyme de واحد les mots. S, le S, c'est pour spécifique, يعني محدد. يعني انا ملي كنقول بغيت نطرح الخدمه هو اين سيكتور كنهضر فيه. اين خدمه بالضبط؟ اين بلاصه؟ لي دومين كي سون تري كرياتيف، ناس كيخدموا في الانفوغرافي، ناس لي غرافيست، ناس لي ديزاينر، ما كيتابليكوش عليهم هاد لي لوغ، سون بليزيور ميثود كي ستيمول لا كرياتيفيتي كثر من لورغانيزاسيون ديال الوقت. يفو لو بارلي كوم اون بارل ا اون ماشين، سي سو كون ابيل لا فاسون برومبت، دونك يفو بانسي اون برومبت. درت بزاف ديال لي رونديفو وسمعنا ما في بيرسون اي لو ماتان Oui, très bien, alhamdoulilah. Assarahara, c'est la première fois que je passe un entretien en ligne. Ça va, Mouzien, ça s'est bien passé. Sbah 12, un entretien où j'ai eu un appel téléphonique pour la confirmation d'El Huawei. Wallah, c'est très enrichissant. Ou déjà, Rani Sbah, moi, je vous remercie énormément. Wallah, Ati, vous êtes très réactif. Vraiment, ça nous manque. Ça nous manque, Adli. Merci. Le fait que Zama, quand on a des questions, on a des réponses sur le champ. Merci beaucoup.